أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأفضل البشر بعد نبينا صلى الله عليه وسلم أبو بكر الصديق رضي الله تعالى عنه. ئىنسانلارنىڭ ئىچىدىن، يەنى ئىنسانىيەتنىڭكى ئەڭ ئەپزىلى بىزنىڭكى پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن ئەڭ ئەپزەل ئىنسانلار كىم دېسە، ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ ئەمدى. بىز يەنە مۇشۇنداق دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. ئەمدى يۇقىرىدا ئەنە، پەيغەمبەرلەرنىڭكى ئىچىدىكى پەيغەمبەرلەر، مەن ئىنسانىيەتنىڭ ئىچىدىكى چىققان ئەڭ ئەپزەل ئىنسانلار دېدۇق. چۈنكى ئاللا تائالا پەيغەمبەرلەرنى شۇ ئىنسانلارنىڭ ئىچىدىن ئەڭ ئوبدىنىنى، ساغلام، مانا ياخشىلىرىنى ئۆشە تاللاپ چىققان. تاللاپ چىققاندىن كېيىن بۇنىڭكى ئىچىدىكى ئەڭ يەنە ئۇلۇغ كىشى كىم؟ مۇھەممەد ئەلەيھىسسالام. ئەمدى مۇھەممەد ئەلەيھىسسالام. ئۇنىڭدىن كېيىن قالسا كىم؟ ئۇنىڭدىن كېيىن قالسا، يەنى ئۇنىڭدىن كېيىن قالسا ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا ئەنھۇ. يەنى بىزنىڭ پەيغەمبىرىمىز ئەڭ ئۇلۇغ، ئۇنىڭدىن كېيىن قېلىپ قالغانلىرىنىڭكى ئۆزى ئەبۇ بەكرى. لېكىن مۇسەننىپ بۇ يەردە مۇشۇنداق دەيدۇ، لېكىن ئىمام تەپتازانى رەھمەتۇللا تۈزىتىدۇ. يەنى نەبىييىنا دېگەندىن كۆرە بەئدەل ئەنبىيائى دېگىنى نېمىتى ئۇ؟ ياخشى ئىدى. يەنى پەيغەمبەرلەردىن كېيىن ئەڭ ئۇلۇغ كىشى كىم؟ ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەڭ ئۇلۇغ پەيغەمبەرلەر بار. ئۇ نېمە بار؟ كىشىلەر بار. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن دېمەي، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن يەنە بىر قانچە ئۇلۇغ ئادەم ئەلەيھىسسالام، نۇھ ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام دېگەنلەردەك بار. ئۇنداق بولغاندىكىن ما ئادەمنىڭكى ما دېگەن گېپىنىڭ ئۆزى تاس توغرا بولماي قېلىپ قالدى. ئەمما پەيغەمبەرلەردىن كېيىن دېگەن بولسا، چۈنكى پەيغەمبەر دېگەن ھەر قانداق ۋاقىت ئۆزىدە ئۆزىنىڭكى ئۈممىتىدىن، خەلقىدىن نەچچە ھەسسە يۇقىرى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئەسلىدە بەئدە نەبىييىنا دېمەي، ئەل ئەنبىيا دېگەن بولسا ياخشى دەيدۇ. مۇشۇنداق دېگىنى ياخشى. يەنى پەيغەمبەرلەردىن كېيىن مانا ئەڭ ئۇلۇغ كىشىلەر پەيغەمبەرلەر. پەيغەمبەرلەرنىڭ ئۇلۇغ كىشىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا شۇ پەيغەمبەرلەردىن ئەڭ ئۇلۇغ كىشىلەر بىزنىڭ ئېتىقادىمىزدا مەيلى يەھۇدىي يا خىرىستىيانلار بولسۇن، ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا ئەڭ ئۇلۇغ كىشى دەيمىز ئەمدى. لېكىن ئەڭ ياخشىسى دەيدۇ ئىمام نەسەفى، ئىمام تەپتازانى، بەئدەل ئەنبىيا دېسە بولاتتى، بەئدە نەبىييا دېگەندىن دەيدۇ. لېكىن ئىرادە قىلدى بۇ يەردە ئىمام نەسەفى، بۇ يەردە كېيىن دېگەن گەپنى بەئدە زامانى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن زامان، پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغاندىن كېيىن زامان شۇ. شۇنىڭدىن كېيىن ئەڭ ئۇلۇغ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەم ئۇنىڭ ئالدىدىكى ئۇلۇغ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغاندىن كېيىنكى زاماندىن كېيىنكى ئۇلۇغ كىشىلەر. ئۇنداق بولغاندىن كېيىن قالغان پەيغەمبەرلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىدىچۇ ئۆتۈپ كەتكەن دەيدۇ. ۋە يوق، مانا بىزنىڭ پەيغەمبىرىمىزدىن كېيىنچۇ پەيغەمبەرچۇ يوق. ئۇنداق بولغاندىن كېيىن ئەڭ ئۇلۇغ كىشى كىم؟ ئەبۇ بەكرى. مۇشۇنىڭغا تۇرغۇن مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى تەخسىس قىلىۋېلىشچۇ لازىم. تەخسىس قىلىۋېلىشچۇ لازىم. چۈنكى ئىسا ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قالسا ئەڭ نېمە ئۇ؟ ئۇلۇغ كىشىلەرنىڭ ئۆزىچۇ شۇ. چۈنكى ئەگەر ئىرادە قىلىنسا، ھەر ئىنسانلارنىڭكى تېپىلىدۇ بىزنىڭ پەيغەمبىرىمىزدىن كېيىن. بىزنىڭ پەيغەمبىرىمىزدىن كېيىن تېپىلغان ھەر ئىنسان ئىرادە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گەپنىڭ ئۆزى ئىسا ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى بىلەن نېمە قىلىپ بۇزۇلۇپ كېتىدۇ. ۋە ئەگەر ئىرادە قىلسا، ھەر ئىنساننىڭكى تۇغۇلىدۇ بۇنىڭدىن كېيىن. بۇنىڭدىن كېيىن تۇغۇلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن بۇنىڭدىن كېيىن تۇغۇلغان كىشىنىڭكى ئەڭ ئەپزىلى ئەبۇ بەكرى دېسە، ئۇ چاغدا تەپزىل ساھابىنىڭ ئۈستىگىچۇ بولمايدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن تۇغۇلغان كىشى دېگەن گەپ، يەنى ساھابىنىڭكى، ساھابىدىنمۇ كاتتا دېگەن گەپ چىقمايدۇ. شۇ چىقمايدۇ. ۋە ئەگەر ئىرادە قىلسا، ھەر قانداق ئىنساننىڭكى ئۇ مەۋجۇت زېمىن يۈزىدە. يەنى ھازىر مۇشۇ زېمىن يۈزىدە بار كىشىلەرنىڭكى ئۆزىدىن، يەنى شۇ ئىمام نەسەفى بار، شۇ زاماننىڭ ئىچىدىكى ئىنسانلاردىن ئەڭ ئۇلۇغى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن دېسە، ئۇ چاغدا تەپزىل تابىئىنلارغا بولمايدۇ. ۋە تابىئىنلاردىن كېيىنكىچۇ بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن، شۇ زاماندا بولغاندىكىن، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا بولغاندىن كېيىن، ئۇ چاغ زاماندىن كېيىنكى تابىئىنلەر كەلدى. تابىئىننىڭكى ئۆزى كەلگەن ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغدا بۇ نېمە بولمايدۇ، ئۇ تابىئىن كاتتا دېگەن گەپچە چىقمايدۇ. ۋە ئەگەر ئىرادە قىلىنسا، ئەمدى بۇ گەپنىڭ ئۆزىدىن، مانا يەر شارىنىڭكى يۈزىدە، مانا پىلجۈملە تېپىلىدىغان، يەنى ئومۇميۈزلۈك بەزى تېپىلىدىغان ئىنسانلارنىڭ ئىچىدە ئەڭ كاتتا دېسەك، ئۇ چاغدا بىزدە ئىسا ئەلەيھىسسالام بىلەن بۇزۇلۇپ كېتىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئىسا ئەلەيھىسسالام يەر شارىنىڭكى ئىچىدىكى تېپىلغان ئىنساننىڭ بەزىسى بولغان ئىنساننىڭ قاتارىدىن. ئۇ چاغ بۇ گەپ توغرا كەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بىز نېمە دېدۇق؟ ئەل ئەھسەن بەئدەل ئەنبىيا. يەنى ئەپزەلۇل بەشەرى بەئدەل ئەنبىيائى ئەبۇ بەكرى سىددىق دەپ مۇشۇنداقچۇ دېدۇق. ئەمدى ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا ئەنھۇكى، ئاللا تائالا، مانا ئاندا بىر كىشىكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا ئاشۇ نېمە پەيغەمبەر ئىكەنلىكىدە ھېچقانداق بىر تىلنى چاينىماستىنلا نېمە قىلغان، ئىشەنگەن. ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ مەن پەيغەمبەر دېگەن ھاماناملا دەرھاللىققا ئۇنداق بولسا سەن ھەق دەپ نېمە قىلغان؟ ئۇنىڭغا ئىككى تەرەپ ئۇنداق تىلنى چايناپ، ئۇنداق قىلمايچۇ، ئۇنداق تەستىق قىلغان. تەستىق قىلغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن بۇ زاتنىڭ ئۆزى سىددىق، رەسمىي نېمە ئۇ؟ سادىق، ئاجايىپ ساداقەتمەن كىشىلەر بۇ دېگەن كىشى دېگەن گەپچۇ بۇ يەردە بەردى. ۋە يەنە ئەبۇ بەكرى يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام مىراج بىلەن چىقتى. مۇشۇ يەردىن بەيتۇل مۇقەددەسكە كىرىپ، ئۇنىڭدىن كېيىن مىراجغا چىقتىم دەپ ئاشۇ خەۋەرنى بەرگەن ۋاقتىدا ھېچقانداق تەرەددۇت قىلمىغان. تەرەددۇت قىلمىغاندىن كېيىن نېمە دېگەن؟ سەن ئۇنداق قىلغان بولساڭ، بۇ ھەق، مەن بۇنىڭغا ئىشىنىمەن دېگەن. مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ئەس-سىددىق دېگەن تەخەللۇسچۇ قويۇلغان دەيدۇ. ئاندىن كېيىن ئۆمەرۇل پارۇق. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇكى ئۇ زات نېمە ئىدى؟ پارۇق ئىدى. پارۇق دېگەن نېمە گەپ؟ ئايرىغۇچى دېگەن گەپ. يەنى ئاندا بىر كىشىگە پارۇق دېگەن گەپ، ئايرىغان ئىشتا ھەق بىلەن باتىلنى مەسىلىلەردە ۋە ئۇنىڭدىن باشقا تالاش-تارتىش مەسىلىلەرنىڭ ئۆزىدە، نورمال مەسىلە، تالاش-تارتىش مەسىلىدە بۇ زات نېمە قىلدى؟ ئۇ ناھايىتى ئارىيتتى، ئارىغان ۋاقىتتا توغرا ئارىيتتى. مانا توغرا ئارىش دېگەن مۇشۇ سۈپەت بىلەن ئەبۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ پارۇق دەپ شۇ نېمە قىلدى؟ ئۇ ئاتالدى. ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى دەرىجىدە بولغىنى، ئۈچىنچى دەرىجە كاتتا كىشى بولغىنى كىمدۇر ئۇ؟ ئوسمان زىننۇرەيندۇر. ئوسمان ئاپپان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچىنچى نېمە؟ ئۇلۇغ كىشى. بۇ كىشىنىڭ ئۆزى ئىككى نۇرنىڭ ئىگىسىچۇ دەپنىچۇ نام ئالغان. نېمىشقا ئۇنداق دەپ ئالىدۇ دېسە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى رۇقىيە دېگەن قىزىنى نېمە قىلغان؟ ئوسمان رەزىياللاھۇ بەرگەن. ئەمدى رۇقىيە ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇممۇ كۇلسۇم دېگەن قىزىنىچۇ، ئۇنىچۇ يەنە ياتلىق قىلىپچۇ بەرگەن. ئەمدى ئۇممۇ كۇلسۇم ئۆلۈپ كەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنكى، ئەگەر مېنىڭ قېشىمدا مەندە ئۈچىنچى بىر قىز بولغان بولسا، مەن ساڭا بېرەتتىم، دەپ مۇشۇنداقچۇ دېگەن. ئاندىن كېيىن ئۈچىنچى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن ئەڭ ئۇلۇغ كىشى كىم؟ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇ تۆتىنچى دەرىجىدە تۇرغان ئەڭ ئۇلۇغچۇ كىشىچۇ، مانا بۇ. بىز، مانا ئەھلى سۈننە ۋەل جامائە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن ئۇلۇغ كىشىنىڭ ئۆزىنى مۇشۇ تەرتىپ بىلەن بويىچە ئۇلۇغ كاتتا كىشى دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. مانا بۇ تۆت كىشى ئاللا تائالانىڭكى خالىس، ئەڭ ئېسىل نېمىلىرىدۇر ئۇ كىشىلەرنىڭكىچۇ، ئۆزىگە ئالاھىدە خاسلاشتۇرغان كىشىلەرنىڭ قاتارىدىن. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەسھابلىرىنىڭكى تاللانغان كىشىلەرنىڭ قاتارىدىن. مانا مۇشۇنىڭغا بىنائەن بىز سەلەپلەرنى مۇشۇنداقچۇ تاپتۇق. يەنى سەلەپلەردىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرى، تابىئىن ۋە تەبىئىي تابىئىنلارنىڭ ھەممىسى دېگەندەك مانا مۇشۇ ئېتىقادچۇ بولدى. ئۇنداق بولغاندىكىن بىزمۇچۇ مۇشۇنداقچۇ ئېتىقادچۇ بولىمىز. ئەمدى بۇ يەردە زاھىر شۇ. نېمىشقا مۇنداق سەلەپ دېگەن گەپكە مۇشۇنداق دەيسىز دېسە، بۇ يەردە گەپ ئوچۇق شۇكى، جەزمەن ئەگەر ئۇلاردا مانا ئاشنى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن ئەبۇ بەكرى، ئۇنىڭدىن كېيىن ئۆمەر، ئۇنىڭدىن كېيىن ئوسمان، ئۇنىڭدىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇلۇغ دېگەن بىر گەپنىڭ ئۆزى، مانا بۇنىڭغا قارىتا بىر دەلىل بولمىسا، ھەرگىز بۇنداق دەپ بۇ سەلەپلەر ھۆكۈمچۇ قىلمايدۇ. بۇلارنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە جەزمەن ئۇلۇغ دېگەنلىك نېمە بار؟ بىر قانچە دەلىل بار، شۇ دەلىلگە ئاساسەن شۇ دېگەنكەن. بۇ دەلىل نېمە ئۇ؟ ئۇلارغا نىسبەتەن قۇرئان بىلەن ھەدىس. ئەمدى، ئەمما بىزنىڭ دەۋرىمىزگە كەلدۇق. يەنى بىزنىڭ دەۋرىمىزگە كەلدۇق دەيدۇ ئىمام تەپتازانى. يەنى 700-يىلنىڭكى ئەتراپىدا. بىزنىڭ دەۋرىمىزگە كەلگەن ۋاقتىدا بىز ئىككىلا تەرەپنىڭ دەلىلىنى بىر-بىر زىت تاپتۇق. ئىككىلا تەرەپ قاۋۇ، ئەھلى سۈننە ۋەل جامائە بىلەن شىئە ئوتتۇرىسىدىكى دەلىل بار. ئەھلى سۈننە، بىز بۇنى دەيمىز، بۇ تۆتنى مۇشۇ پەتتىمۇ دەيمىز. مانا شىئەنىڭ ئۆزى ئۇنداق ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كېيىن ئەڭ كاتتا كىشى ئەلى دەيدۇ. مانا بۇ ئەلى دېگەننىڭ ئۆزى، بۇنىڭكى ئۆزىگە تۇشۇپ بىر دەلىلى بار. ئىككىلا دەلىلنىڭ ئۆزى نېمە قىلدۇق ئۇ چاغدا؟ بۇنى بىر-بىر زىت دەپ قالدۇق. ۋە بۇ مەسىلىنىڭ ئۆزىنى مانا ئەمەللەرنىڭ قاتارىغا ئالاقىدار بولغان مەسىلىلەرنىڭ قاتارىدا تاپمىدۇق. پەقەت ئېتىقادەن، چۈشەنچە. چۈشەنچە شۇ. ياكى بۇنىڭدا تەۋەققۇپ قىلىشنىڭ ئۆزى مانا ۋاجىبات بولغان ئەمەللەرنىڭكى بىردىن-بىرىگە تەسىر يەتكۈزىدىغانلىقىنى شۇ تاپتۇق. ئەگەر بىز مۇنداق قىلماي، نېمە دېسەك، ئۇ چاغدا ۋاجىپ بولغان ئەمەللەرنىڭ ئۆزى بار، خىلاپەت، خەلىپە بەلگىلەش دېگەندەك بۇ ئىشنىڭ ئۆزى تەسىر قىلىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىش گەپنى شۇ دەپ قالدۇق. ئۇنداق بولغاندىكىن، گوياكى سەلەفلەر بولغان، مانا ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەلى مۇرتەزا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئارتۇق دەپ قېلىشى تەۋەققۇپ قىلىپ قېپتىكەن. راست شۇنداقمۇ ئەمەسمۇ دەپ. مانا قانداق دېسە بۇلار، مانا ئەھلى سۈننە ۋەل جامائەتنىڭكى بەلگىلىرىنىڭ قاتارىدىن ئىككى شەيخنى ئەڭ كاتتا دېيىش. ئەبۇ بەكرى ۋە ئۆمەرنىڭكى ئۆزى ئىككى شەيخ دەپ ئاتالدى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن قالسا ئەڭ ئۇلۇغ كىشى دەپ نېمە قىلدى؟ ئاتىدى. شۇنىڭدەك ئىككىسى ئۇلۇغ دېدى، ئەمما ئۇنىڭدىن كېيىنكى ئىككى دانە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كۈيئوغلى بار. ئوسمان ۋە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. بۇنى ياخشى كۆرىمىز دەپ مۇشۇنداق دەپتىكەن. قارىغان چاغىمىزدا بۇ ئىككىسى كەلگەن ۋاقتىمىزدا سەل دەلىلنىڭ ئۆزى سەل ئوبدانچۇ بولمىغان گەپ. شۇڭا گەپنى شۇ دەپ قالغان گەپكەن دەيدۇ. لېكىن ئىنساپ شۇكى، ئەمدى ئىنساپ گەپ ئەمدى. شۇكى، جەزمەن ئەگەر ئىرادە قىلىنسا، ئەپزەلىيەتتە ساۋابنىڭ كۆپلۈكىنى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن ئەبۇ بەكرى كاتتا، ئۇنىڭدىن كېيىن ئۆمەر، ئۇنىڭدىن كېيىن ئوسمان، ئۇنىڭدىن كېيىن ئەلى دېگەن گەپنىڭ ئۆزىدە، كاتتا دېگەن گەپنىڭ ئۆزىدە، بۇلارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن ئەڭ جىق ساۋاب ئالغان كىشىلەرنىڭ ئۆزى، مانا بۇ دەپ ئىرادە قىلغان ۋاقتىمىزدا، بۇنىڭ ئۆزىدە تەۋەققۇپ باردۇر، نېمە بار، بىر تەرەپ بار. ئۇنداق بولغاندىكىن، ئۇ ئەبۇ بەكرى جىق ساۋاب ئالدىمۇ، ئۆمەرمۇ، ئەلىمۇ بىز بىلمەيمىز. ئۇ چاغىمىزدا بۇنىڭ قارىتا شۇڭا ئوسمان بىلەن ئەلى رەزىياللاھۇ تائالا كەلگەن ۋاقىتتا تەۋەققۇپ قىلىنسا لايىق دەيدۇ. ئەمما ئىككىسىنىڭكى، ئىككى ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۇنى تەۋەققۇپ قىلىشقا بولمايدۇ. ئۇنىڭ نېمە دەلىلىچۇ بار. ئەگەر بۇ يەردە ئەمدى ئەڭ ئەپزەل دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ يەردە نېمىنى ئىرادە قىپتۇ؟ يەنى ئەقىل ئىگىلىرىنىڭ ئۆزى سانايدىغان ناھايىتى كۆپ. نېمىدىن؟ پەزىلەتلەردىن. يەنى پەزىلەتنىڭ ئۆزىدىن ناھايىتى بۇ ئادەملەردە جىق دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز نېمە قىلمايمىز بۇنىڭغا؟ ئۇنىڭغا ئۇ تەۋەققۇپ ئۇنداق قىلساق بولمايدۇ. جەزمەن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيمىز؟ تۆت ئادەمنىڭ ئۆزى، بۇلارنىڭكى قىلغان ئىشلىرى ناھايىتى جىق دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەپزەل. يەنى ئۇنىڭدىكى نېمە؟ ئوسمان، ئۇنىڭدىكى نېمە؟ ئەلى دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا دەيمىز، دەيدۇ ئەمدى. ئەمدى سەلەفلەرنىڭ ئۆزىدە بەزى ئالىملارنىڭ ئۆزى، مانا بۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا، ئەلى رەزىياللاھۇ تائالا كەلگەن ۋاقىتتا بەزىلەر ئەلىنى ناھايىتى كاتتا كىشى دەپ، ئۇ ئوسمان ئەڭ ئاخىرى قويۇپتىكەن. ئېنىق بىلەن سورىمىغان. ئەمدى بۇلارنىڭكى خىلاپىتى سابىتتۇر. يەنى ئۇلارنىڭكى خەلىپە بولۇشى دېگەن گەپ، يەنى ئۇلارنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئورنىدا نائىب بولۇشى ئۇ نېمە؟ ھەق. بۇ قۇرئان ھەدىسنىڭ نېمە؟ روھىغا ئۇيغۇن دەيدۇ. بۇ شۇ. يەنى ئۇلارنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئورنىدا نائىب بولۇشى دىننى تۇرغۇزۇشتا. دىنغا ئالاقىدار بولغان دىننىڭ ھەر تەرىپىنىڭكى ئۆزىنى ئاشۇ تۇرغۇزۇپ، ئۇنى ئىجرا قىلىشتا جەزمەن نېمە ئۇ؟ ھەق. نېمە ئۇ؟ ھەق. يەنى بىر ھالەتتىكى ۋاجىپ بولىدۇ. مانا، پۈتۈن ئىنسان، پۈتۈن ئۈممەتلەرنىڭ ھەممىسىگە نېمە قىلىش؟ ئەگىشىش. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى رىۋايەت قىلغان ھەدىسى بولغان بولسا، ئۇنىڭغا ئەگىشىمىز. ئەگەر ئۇنىڭغا بولمىسا، ئەبۇ بەكرى، ئۇنىڭدىن كېيىن نېمە؟ ئۆمەر، ئۇنىڭ ئوسمان. مانا مۇشۇلار تەدرىجىي ئارقىلىق نېمە قىلىمىز؟ ئۇ چاغ ئەگىشىشىمىز ئۈچۈن ۋاجىپ بولىدۇ دېگەن گەپ. بۇ نېمە ئۇ؟ مۇشۇنداق ۋاجىپ بولىدۇ. يەنى دىندا لايىق بولىدۇ دېگەن گەپچۇ شۇ بولىدۇ. مانا مۇشۇ تەرتىپكە ئاساسەن شۇ بولىدۇ. ئۇلارنىڭ خىلاپىتى مۇشۇ تەرتىپكە ئاساسەن شۇ بولىدۇ. ئەنە ئەڭ ھەق كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن ئەبۇ بەكرى، ئۇنىڭدىن كېيىن ئۆمەر، ئۇنىڭدىن كېيىن ئوسمان، ئۇنىڭدىن كېيىن ئەلى دەپ مۇشۇ تەرتىپ بىلەن بولچۇ بولىدۇ. بىزنىڭ ئېتىقادىمىز ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادى مۇشۇ. شىئە بىلەن ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئوتتۇرىسىدىكى پەرق مانا مۇشۇنىڭدا نېمە ئۇ؟ مۇشۇنىڭ پەرق قىلىنىدۇ. يەنى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولغان خىلاپەت، كېيىن بولغان خىلاپەت ئەبۇ بەكرى ئۈچۈن بولغان. ئۇنىڭدىن كېيىن ئۆمەر، ئۇنىڭدىن كېيىن ئوسمان، ئۇنىڭدىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇملار ئۈچىنچى بولغان دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئېتىقادچى قىلىمىز. نېمىشقا مۇنداق بولغان دەيمىز؟ بۇ نېمە ئۈچۈن ئۇنداق دەيسىز دېسە، چۈنكى ساھابىلەر، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات بولغان كۈننىڭ ئۆزىدە بەنى سائىدە، سائىدە، سەقىپەتى بەنى سائىدە دەيدىغان بىر ھويلا باركەن. شۇ ھويلىنىڭ ئۆزىدە ھازىرقى مەدىنەنىڭكى مۇشۇ غەرب تەرىپىنىڭ ئۆزىدە ھازىر سەقىپەت بەنى سائىدە دەپ مۇنداق بىلەن يېزىپ قويۇپ، ئاشۇ يەرگە توپلىنىپتىكەن. پەيغەمبەر ئۆلۈپ ۋاپات بولغان مانا بۇلار. توپلىنىپ، ئۇلارنىڭكى رەيى بىر مۇنچە ھەممىسى ئۆز ئوتتۇرىسىدا مەسلىھەت ۋە تالاش تارتىشقاندىن كېيىن، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى خەلىپە بولۇشقا مۇقىملىشىپتىكەن. بەزىلەر ئۇنى قىلىمىز، بۇنى قىلىپ تالىشىپ بىر قىپتىكەن، لېكىن مەسلىھەت قىپتىكەن. مەسلىھەت قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن مەسلىھەتنىڭكى ئۆزىدە كۆپ سانلارنىڭ ئۆزى ئەلى رەزىياللاھۇ تائالا، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دېيىشى بىلەن، مەن ئەبۇ بەكرىنى قىلدىم دېگەن سەۋەب بىلەن ھەممىسى ئاندىن ئەبۇ بەكرى ئۈچۈن قىپتىكەن. شۇنىڭ بىلەن بۇلار مانا ئاشۇنىڭغا نېمە قىلدى؟ ئەبۇ بەكرىنىڭكى خەلىپە بولغان ئىجما قىلدى. ۋە ئەبۇ بەكرىگىمۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇ گۇۋاچىلارنىڭ ئۆزىدە بىر مەزگىلدىن كېيىنچۇ رەسمىي بەيئەتچۇ قىلدى. ئەمدى ئەگەر خىلاپەتنىڭ ئۆزى ئەبۇ بەكرى بولغان خەلىپىنىڭ ئۆزى ھەق بولمىغان بولسا ئىدى، ئۇ چاغدا ساھابىلەرنىڭكى ئۆزى نېمە قىلمايتتى، ئۇنىڭغا ئىتتىپاقچۇ كەلمەيتتى. ۋە بۇ خىلاپەتنىڭ ئۆزى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە قىلدى، مەنمۇ خەلىپە بولىمەن دەيتتى. قانداقكى مۇئاۋىيە بىلەن ئاشتاقچۇ قىلغاندەك. دېمەك، ساھابىلەرنىڭ ھەممىسى شۈك تۇردى. ئۇنىڭدىن كېيىن ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ قارشى چىقمىدى. ئەمما مەلۇم بىر سەۋەبنىڭ جەھىتىدىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەبۇ بەكرى خەلىپە بولغاندىن 5-6 ئايدىن كېيىن، ئاندىن كېيىن بەيئەت قىپتىكەن. نېمىشقا دېگەن ۋاقىتتا ئۇ چاغنىڭ ئۆزىدە پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ باركەن. پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ ئوتتۇرىسىدا سەل بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قالغان يەنە بىر باغ بىر مەسىلىسى بار. شۇنىڭدا ئۇنىڭدا سەل نېمە قىلمايدۇ، بەرمەيدۇ. شۇ سەۋەبتىن ھەم ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، ئاش پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاش نېمىسىگە، شۇ كېسەل نېمە ئەھۋال بولغاندىكىن ئۇنىڭغا ۋاقتى شۇ چىقماپتىكەن دېگەن مۇشۇنداق نېمە بار، گەپچۇ بار. ۋە رەئەينا، ئەگەر ئۇلارغا ئاشۇنداق بولغان بولسا، ھۆججەت كەلتۈردى، ئەگەر مانا ئۇ ئەلىنىڭكى ھەققىدە بىر نەس بولغان بولسا، نېمە قىلدى؟ ئۇ چاغدا ساھابىنىڭ ئۆزى بىرەر بىرسى ئۇقۇپ قالغان بولسا، ھوي، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەندىن كېيىن ئەلى بولىدۇ دېگەن گەپنى ساھابىنىڭ ئۆزى ئۇقۇپ قالسا، ئۇ شۈك تۇرامتا دېمەي، ئۇ گەپنى شۇ دەيتتى. ئۇ گەپنى دېمەي، ھەممىسى بىر ئىتتىپاق. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ چاغنىڭ ئۆزىدە، مەن سەقىپەتى بەنى سائىدە دېگەن ئاشۇ ھويلىنىڭ ئۆزىدە ئاشتاق قىلغاندىن كېيىن بۇ بىر ئىجما بولدى. ئىجما بولغاندىن كېيىن ئەبۇ بەكرىنىڭ خەلىپە بولۇشى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئورنىغا نائىب بولۇپ، بىرىنچى بولۇپ بۇ ئىجما شەكلىنىڭ ئۆزىدە سابىتلەندى. بۇ نېمە؟ ئۇ ھەق. قانداقكى شىئەچۇ دېگەندەكچۇ ئەمەس. شىئە نېمە دەيدۇ؟ شىئەنىڭ ئېتىقادىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە ئۆلۈپ كېتىشى ئالدىدا مەندىن كېيىن ئەلى مەننىڭكى ئورنۇمدا خەلىپە بولىدۇ دەپ مۇشتاقچۇ دېگەن بىر نېمە بار؟ نەس بار، بىر گېپى بار، بىر مەكتۇپ بار دەپ دەيتتى. بۇ مەكتۇپ يوق، ئۆز ئىچىدە مۇشتاقچۇ دېۋالغان گەپ. ۋە ئۇنىڭ ئۈستىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەسھابلىرى ھەققىدە قانداقمۇ بىر باتىلغا مانا ئىتتىپاق كەلدى ۋە نەس بار يەرنىڭ ئۆزىدە مانا نەسنى تەرك ئېتىش دېگەن ئىشقىچۇ ئىتتىپاق كەلدى دېگىلى بولىدۇ. ئەگەر شىئە دېگەندەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مۇشۇنداق بىر نەس بارتى دېگەن بولسا، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ئاش نەس بار يەرنىڭ ئۆزىدە بۇ باتىل بولىدۇ. باتىل بولغاندىن كېيىن ئۇ چاغ ساھابىنىڭ ھەممىسى ماقۇل دېگەندىن كېيىن بۇ باتىل ئۆزى نېمە بولىدۇ؟ ساھابە ماقۇل دېگەن گەپ بولدى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ساھابىنىڭكى ھەممىسى بىر ئىتتىپاق ئۇنى يا ياق ياكى ماقۇل دېمە، ھەممىسى ياق دېمەستىن، مانا ئەگەر ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر نەس ئاشۇ دېگەن بىر سۆز بولغان بولسا، ئۇ چاغ ئۇنىمايتتى. ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن، بىز ئاڭلىغانتۇق، ئۇ ئەبۇ بەكرى بولمايدۇ، ئەلى بولىدۇ دەيتتى. ئۇنداق دېمىگەندىن كېيىن، يەنى دېمەك، ئۇ شەيئىنىڭكى دېگەن گېپىنىڭ ئۆزى نېمە؟ خاتا ئىكەن. نېمە خاتاكەن؟ ئاندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭ ھاياتىدىن ئەمدى ئاخىرلىشىپ كەپتۇ، ئەمدى ھاياتىم مۇشۇنچىلىك ئوخشايدۇ دەپ ئاشتاق دېۋىدى. بۇ زاتنىڭ ئۆزى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىچۇ قىچىدى. قىچىرىپ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مەندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بولسۇن دەپ ۋەدە شەكلىدىكى بىر نېمىنى، بىر تەلىماتنى يېزىشقىچۇ بۇيرۇدى. دەپ بەردى. سەن بۇنى ياز. مۇشۇ مەندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بولسۇن دېدى. ئەمدى شۇ يازغان ۋاقتىدا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ بىلەن ھېلىقى يازغان ھېلىقى ۋاراقنىڭ ئۆزىنى پېچەتلەپتۇ. ھېچقانداق كۆرۈلمەيدىغان. پېچەتلىمەي بۇنى ئىنسانلارغا ئاندىن كېيىن نېمە قىپتۇ، ئۇ چاغدا ئاشكارا قىلغان. ۋاھالەنكى ئۇلارنى كېيىن ئاشكارا قىلىپ ئۇلارنى مانا ئەبۇ بەكرى شۇ ئىنسانلارنى بۇيرۇپ، مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاش ۋاراقنىڭ ئىچىدىكى كىم بولغان بولسا، سىلەر شۇنىڭغا نېمە قىلىڭلار، ئاشنىڭ بەيئەت قىلىڭلار دەپتىكەن. دېگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى ئۆلدى. ئۆلۈپ كەتكەندىكىن دەپنە قىلىشنىڭ ئالدىدا بۇلار دېگەندەك ئەۋراقنىچۇ ئاچتى. ئاچقاندىن كېيىن شۇنىڭ بىلەن قانداق بولدى؟ شۇڭا ئەبۇ بەكرى بۇلارنى نېمە قىلدى؟ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بەيئەتچۇ قىلدى. بەيئەت قىلغاندىن كېيىن ھەتتاكى بۇ ۋاراقنىڭ ئۆزى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا قىلىۋىدى، دېدى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ. بىز مۇشۇ ۋاراقنىڭ ئۆزىدە كىمنىڭ ئىسمى بولسا، ئەگەر بىز كىمنىڭ ئىسمى بولسا بۇنىڭ بەيئەت قىلىمىز. ۋە ئەگەر چەندىكى ئۆمەر بولسا مەيلى دەپتىكەن. دېگەندىن كېيىن ئەمەلىيەتتە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يازغان. ئاندىن كېيىن خۇلاسە گەپ شۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئىتتىپاق ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، مانا پۈتۈن ساھابىلەرنىڭكى بىر ئىتتىپاق ئىجما قىلىشى بىلەن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ خەلىپىچۇ بولغان. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. ئەمەلىيەتتە مۇشۇ شۇ بولغان. ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا 10 يىل خەلىپە بولغاندىن كېيىن، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ 2.5 يىل ئەتراپىدا، 2 يىل، 2 ئايمۇ، 3 ئايمۇ ئاشۇ ئەتراپىدا. ئۇ ئادەم شۇنداق تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەمنىڭ قىلغان ئىشى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن، مەككە يەنە ئەرەب يېرىم ئارىلىدىكى بىر قانچە مانا قەبىلىنى ئۆزى دىندىن يېنىۋالدى. ھەم ئۆكتە قوپتى. مۇشۇنداق نەچچە پىرقە بولۇپ كەتتى. بولۇپ كەتكەندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ۋاقىتتا قىلغان ئىشنىڭ ئۆزى شۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى ئاش توپىلاڭنىڭ ئۆزىنى باستۇرۇش بىلەن ئۆتتى. ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا 10 يىل ئەتراپىدىچۇ، 10 يىلچۇ خىلاپەت بولدى. مانا بۇ يىلنىڭ ئۆزىدە ئاجايىپ توغرا بىر شەكىلدە راۋاجلانغان، روناق تاپقان بىر يىلچۇ بولدى. مانا ئاساسەن پەتھىنىڭ ئۆزى ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانىدا بولۇپتىكەن. ۋە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ شېھىت بولۇپ كېتىشنىڭ ئالدىدا ئابدۇراھمان مۇلجەم دېگەن ئاشۇ نېمە، لۇلۇ دېگەن ئاشۇ نېمە مەجۇسىي ئۇنى شۇ ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۆلتۈرۈۋاتقاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە مەن ئۆلۈپ كېتىدىكەنمەن دەپ ئاشۇ نېمىنىڭ ئۆزىدە، مەسچىتنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ۋەسىيەت قىلىدۇ. نېمە قىلىدۇ؟ قىچىرىپ، ئاندىن كېيىن بۇ يەردە بىر قانچە ئادەم قىچىرىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر نېمە، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭ ئورنىغا نائىب بولىدىغان خەلىپىنىڭ ئۆزىنى مەسلىھەت شەكلىدە قويۇپ قويۇپتىكەن. مانا بۇ مەسلىھەت شەكلىنى قويۇپ، مانا ئالتە ئادەم بار. ئالتەيلەننى قىچىرىپ ئەكىپ، مۇشۇ ئالتەيلەننىڭ ئىچىدە سىلەر مەسلىھەتلىشىڭلار، سىلەرنىڭ ئىچىڭدىن قايسىڭلار مەسلىھەتكە شۇ كېلىپ، بىرسىنى تاللىساڭلار شۇ بولسۇن دەپتىكەن. مانا بۇلار كىم بولسا، ئوسمان، ئەلى، ئابدۇراھمان ئۆپ، تەلھا، زۇبەير، سەئد ئىبن ئەبى ۋەققاس رازىياللاھۇ تائالا ئەنھۇمنىڭكى ئالتىسىنىڭ ئوتتۇرىسىدا قىچىرىپ ئەكىرىپ، خەلىپىنىڭ ئۆزى مۇشۇ ئالتىڭلار بولسۇن، بۇنىڭ ئىچىدە قايسىڭلار تاللىغان بولسا شۇ بولسۇن دەپتىكەن. دېگەندىن كېيىن، مانا شۇ ۋاقىت ئۆزىدە بۇ خەلىپىنىڭكى ئىشىنىڭكى ئۆزىنى بۇلارنىڭ بەشىسى ئابدۇراھمان ئىبن ئەۋف تاشلاپ، ئۇنى تاپشۇرۇپتۇ. بەش ئادەم. ئابدۇراھمان ئەۋف تاپشۇرۇپ، سەن كىمنى دېسەڭ، بىز ماقۇل دەيمىز دەپتۇ. شۇنىڭ بىلەن ئابدۇراھمان ئەۋف مانا نېمە قىلدى؟ ئابدۇراھمان ئەۋف تاپشۇردى. ۋە ئابدۇراھمان ئەۋفنىڭكى ھۆكمى شۇ رازى بولىدىغان بولدى. شۇنىڭ بىلەن ئابدۇراھمان ئەۋف رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئوسمان ئاپپان رازىياللاھۇ تائالا ئەنھۇنى ئۇنىڭ ئۈچۈن تاللىدى. ئوسماننى تاللايمەن دېدى. شۇنىڭ بىلەن ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇغا ساھابىلەر بار يەرنىڭ ئۆزىدە شۇ بەيئەت قىلدى. بەيئەت قىلغاندىن كېيىن ئاندىكى ساھابىلەرنىڭ ئۆزى بۇنىڭغىچۇ ئوسمانغا بەيئەت قىلدى. شۇنىڭ بىلەن بۇلار، ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئەمر پەرمانلىرىغا نېمە قىلدى؟ بۇلار بويسۇندى. ۋە ئۇلار بىلەن، يەنى شۇ ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ساھابىنىڭ ئۆزى جۈمە ناماز، بايرام نامىزىنى نېمە قىلدى؟ بىللىچۇ ئوقۇدى. ئەگەر ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئۆزى ئەگەر ئۇنداق بىر شەكىلدە بولمىغان بولسا، ئۇ چاغدا ساھابىلەر ئاشۇنداق شۇ ۋاقىتتا قارشى چىقتى. ئۇنداق قىلماي، مانا ئۆزى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئاشۇنداق بەكىتىپ بەرگەندىن كېيىن، دېمەك، پۈتۈن ساھابىلەرنىڭكى بىرلىككە كەلگەن ئىجماسى بىلەن ئاندىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ خەلىپىچۇ بولغان. شۇڭا بۇ خەلىپە بولۇشنىڭ ئۆزى ئىجما، ساھابىلەر تەرەپتىن بىرلىككە كەلگەن بىر مەسىلىگىچۇ ئايلانغان. شۇ ئايلانغان. ئەمدى شىئە بىلەن ئەھلى سۈننە ئوتتۇرىسىدىكى بولغان ئىختىلاپ بۇ مەسىلىدە، خىلاپەت مەسىلىسىدە ۋە ئۇنىڭدىن باشقا ھەر ئىككىلا تەرەپنىڭ ئۆزى ئۆزىگە بىر ئىمامەت سايلاش مەسىلىسى ئۈستىدە بىر نەرسىنى بار دەپ داۋا قىلىدۇ. ۋە ئۇلارنىڭكى سوئال كەلتۈرۈشى، ئۇ سوئال جاۋاب بېرىش دېگەن گەپنىڭ ئۆزى ئىككىلا تەرەپنىڭكى. ما كىتاب قىسقا، ئەمما بۇنىڭدىن ئۇزۇن كىتابلار بار. مۇتەۋۋەل. شۇ كىتابقا مۇراجىئەت قىلىڭ. بىز بۇنىڭ ئۈچۈن ئۇ يەردە دېمەيمىز ما يەردە. سىز شۇنىڭغا نېمە قىلىڭ؟ مۇراجىئەت قىلىڭ. ئەقىدىگە ئاساس بولغان ھەم ھەدىس كىتابلىرى بولغان ئاشۇ كىتابقا مۇراجىئەت قىلىپ، شۇ يەردە تەپسىلىي بىلىسىز. بىز ئۇ گەپنى شۇ دېمەيمىز بۇ يەردە قالغىنى دەيدۇ. خىلاپەت 30 يىلدۇر. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئورنىغا نائىب بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇ كۆرسىتىپ بەرگەندەك ئاشۇ رەسمىي دىننىڭكى روھىغا ئۇيغۇن بولغان خەلىپىنىڭ 30 يىلدۇر. ئاندىكى بۇنىڭدىكى نېمە بولدى؟ 30 يىلدىن كېيىن پادىشاھلىق ۋە ئەمىرلىكچۇ بولدى. پادىشاھلىق دېگەن ئاشۇ بىر ئاقلا قىلىپ چىقىۋالغان پېتىم ئاشۇ ئۆلگۈچە چۈشمەي، ئۇنىڭدىن كېيىن ئۆلۈپ كەتسە بالا-ۋاقىنى نەسىل-نەسىل قالدۇرۇش، مانا مۇشۇنداق بىر شەكىلدىچۇ بولدى. پۈتۈن ھوقۇقنىڭ ھەممىسى مۇشۇنىڭ ئۈچۈن ئۆتتى. مۇشۇ ئۆتتى دەيدۇ. 30 يىلدىن كېيىن. نېمىشقا؟ نېمىشقا ئۇنداق دەيمىز دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن، ئەل خىلاپەتۇ بەئدى سالاسۇنە سەنەتەن. مېنىڭ خەلىپە بولۇش، يەنى مېنىڭ ئورنۇمدا خەلىپە بولۇپ، ئەمدى مېنىڭ ئورنۇمدا دىن ۋە دۇنيانىڭ ئىشىنى باشقۇرۇش ئىشىنىڭكى ئۆزى قانچە يىل بولدى مەندىن كېيىن؟ 30 يىل بولدى دېگەن. 30 يىل بولدى دېگەندىن كېيىن، مانا ئەمەلىيەتتە ئاندىن كېيىن نېمە بولدى؟ ئۇنىڭ كېيىن 30 يىلدىن كېيىن ئاندىن كېيىن پادىشاھلىق، پادىشاھلىق چىشلەپ تارتىدىغان، زۇلۇم قىلىدىغان بىر پادىشاھلارچۇ ۋۇجۇدقا چىقىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەن. دېگەندىن كېيىن ئەمدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن 30 يىل پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولۇپ، 30 يىل بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە شېھىتچۇ بولۇپ كەتكەن. 5 يىل ئەتراپىدا خەلىپە بولۇپ. ئەمدى ئۇنىڭدىن كېيىن مۇئاۋىيە، مۇئاۋىيەدىن كېيىن بولغان كىشىلەرنىڭ ئۆزى خەلىپە بولمايدۇ دەيدۇ. خەلىپە دەپ، دىنىي تەرەپتە خەلىپە دەپ ئاتىمايمىز. بەلكى ئۇلار نېمە بولدى؟ پادىشاھ ۋە ئەمىرلەر بولدى. ئەمدى بۇ مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن ئۆمەر پەيغەمبەر، ئەلى رەزىياللاھۇ تائالا ئاشۇنداق قالغان ۋاقتىمىزدا، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مۇئاۋىيە رەزىياللاھۇ ئۆتىدۇ. ئۆتكەندىن كېيىن بۇ ئادەم تېخى ھايات تۇرۇپ، ئۆزىنىڭكى ئوغلى بولغان يەزىدنىڭ ئۆزىدە، ئەمدى ياشىنىپ قېلىپ قالغاندىن كېيىن، ئاشۇ مۇنبەرگە چىقىپ، بۇنىڭدىن ئۆزىگە ئەھدى قىلىپ، ئۆزىنى ۋالىي قىلىپ، نائىب قىلىپ بەكىتىدۇ. ئەگەر مەن ئۆلۈپ كەتسەم، بۇنىڭدىن كېيىنكى بولغان خەلىپىنىڭ ئۆزى ئەھدى دەيدۇ ئەنە. بۇ مۇشۇ ئوغلۇم بولىدۇ دەيدۇ. ئوغلۇم بولىدۇ دەپ، ئاندىن كېيىن ئۆزىنىڭ يەزىدنى ئەچىقىپ بۇ يەردە ھەممە ئىنساننىڭ ئۆزىچە بەيئەت قىلىڭلار، بەيئەت ئالىدۇ. مانا شۇ ۋاقىتتىن تارتىپ ئاندىن كېيىن رەسمىي ئىسلامغا لايىق بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرسىتىپ بەرگەن ئاشۇ پىرىنسىپقا ئاساسەن بولغان شەكىلدىكى خىلاپەت شۇ تۈگەيدۇ. تۈگەيدۇ ئەمدى دەيدۇ. ئەمدى بۇ مۈشكۈل. ئەمدى مۇشۇنداق دېسەك، ئەمدى 30 يىل خىلاپە بولغان، ئۇنىڭدىكى خەلىپە بولماي پادىشاھ يا ئەمىر ئۇمرالار بولغان. بۇ ئىسلامنىڭكى خەلىپىسى بولمىغان بۇلار دېسەك، بۇ گەپتە چاتاق چىقىدۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئەھلى ھەق ۋەل ئەقد. يەنى بىر مەسىلىنىڭ ئۆزىنى رەسمىي چېكىك مۇنداق بولۇپ قالسا، ئۇنى ھەل قىلىدىغان، ئۇنى يېشىپ، رەسمىي ئۇنى پەتىۋا بولىدۇ، بولمايدۇ دەپ، مۇنداق ھۆكۈمنى ھۆكۈم قىلىدىغان مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى نېمە؟ ئەھلى ئىلمى. مانا مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى نېمە قىلغان؟ ئۈممەتلەر ئىچىدە جەزمەن بۇلارمۇ ئىتتىپاق كەلگەن. مانا خۇلەپائى ئابباسىيلار. مانا ئابباسىيلارنىڭكى ئوتتۇرىدا ئۆتكەن ئاش خەلىپىلەرنىڭكى ئۆزىگە نېمە كېلىپتىكەن؟ ئۇلار ئىتتىپاق كېلىپتىكەن. ئىتتىپاق كېلىپ، بۇلار مۇشۇ خەلىپە دەپ ئاتاپتىكەن. شۇڭا بۇلار نېمە دەپ ئاتىدى ئۇنى؟ خىلاپەتۇ ئابباسىيە. ئابباسىي خەلىپىلىكى دەپ ئاتىدى. ئۇنداق بولسا بۇ ئايەت 30 يىلدىن كېيىن بولمايدۇ دېدى. ئۇنداق بولسا بۇ نېمە ئۈچۈن بولىدۇ؟ بۇ قانداق بولىدۇ؟ مۈشكۈل بولۇپ قالمامدۇ؟ دېسە، مانا، يەنە بەزى مەرۋانىيە، يەنى ئۇمەۋىيە خەلىپىدىن كېيىن مەرۋان ئىبن ئابدۇلمەلىكتىن كېيىن ئاشۇ ھېلىقى نېمە، بەزى يەنە ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز. مانا ئاشۇنىڭكى ئۆزىنىمۇ بۇلار نېمە دېدى؟ ئاشۇ پۈتۈن ئۆلىمالارنىڭ ئەھلى ئىقتىدا ئېيتىۋالغان بۇ خەلىپە دېدى. يەنى نېمە؟ بۇ يەنە تۆت خەلىپىنىڭكى بەشىنچىسى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز دېدى. دېگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گەپنى ئۆزى بۇ بۇزۇپ كەتمەمدۇ؟ دېسە، ئىمام تەپزانى دەيدىكەن، بەلكىم مۇراد شۇ ۋاقىت ئۆزىدە بولۇشى مۇمكىن خىلاپەت. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەندىن كېيىن بولغان خىلاپەتنىڭ 30 يىل بولىدۇ دېگىنى، يەنى كامىل، مۇكەممەل، رەسمىي مېنىڭ ئورنۇمغا نائىب بولغاندەك، رەسمىي تولۇق بىر شەكىلدە، كامىل شەكىلدە بولىدىغان، ئۇنىڭغا ھېچقانداق بىر ئىسلامغا قارشى بىر نەرسە شۇ ئارىلاشمىغان، مۇشۇنداق ساپ بىر شەكىلدە بولىدىغان خىلاپەتنىڭ ئۆزى 30 يىلچۇ شۇ دېگەن بولۇشى مۇمكىن. ئەمما ئۇنىڭدىن كېيىن بولسىمۇ رەسمىي ئۇنداق بىر شەكىلدە بولمىغان. شۇ دېمىدە دەيمىز. ۋە مۇبايەتتىن مانا ئۇنى قىلغىيىش بولىدۇ، نېمە بولىدۇ ئۇ؟ مانا 30 يىلچۇ بولىدۇ. ئەمدى مۇبايەتتىن، مانا نېمە قىلىش، ئۇنىڭغا بەيئەت قىلىشتىن، ھەقىقىي شەكىلدە بەيئەت قىلىشتىكى ئۆزىدىن ئۇنى قېيىپ كېتىش 30 يىلدىنچۇ كېيىن بولغان. يەنى نېمىگە، ئۇمەر رەزىياللاھۇ ئۆزىنىڭ بالىسى ئېلىۋالغان. بۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ چاغدا بەزىدە بولىدۇ، بەزىدە بولمايدۇ دېگەنچۇ گەپ چىقىدۇ. 30 يىلدىكى بەزى بولىدۇ، بولمايدۇ دېگەن گەپچۇ چىقىدۇ. ئۇ چاغدا توغرا مەنىسى چىققان بولىدۇ دەيمىز، دەيدۇ. ئاندىن كېيىن بىر نېمە بار، گەپچۇ بار. ئاندىن كېيىن مانا جەزمەن، مانا ئىمامنى تىكلەش پۈتۈن ئۇ نېمە ئىجما. يەنى ھەر مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنىڭكى ئىمامى بولغان خەلىپىنى تىكلەشنىڭ ئۆزى نېمىدۇر؟ ئۇ ۋاجىپتۇر. ئەگەر ئۇ خەلىپىنى تىكلىمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇسۇلمانلارنىڭ ھەممىسى ئومۇميۈزلۈك نېمە بولىدۇ؟ گۇناھكار بولىدۇ. گۇناھكار بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئاللانىڭ ئازابىچۇ كېلىدۇ. ئازابى كېلىپ، ئاشۇنداق خەلىپىنىڭ ئۆزىنى ئۆرۈۋېتىپ، پارچىلاپ، ئىچكى تەرەپتە خائىنلىق قىلىپ، ئاشۇنداق قىلىپ، يوق قىلىپ، ئاشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى ھەم ئۇنى ساقلاشقا، ئۇنى قوغداشقا، داۋاملاشتۇرۇشقا ھەرىكەت قىلمىغان بولسا، بۇ ئېغىر دەرىجە گۇماندا بولۇپ، ئۇنىڭكى ئاقىۋىتى ھازىر كۈنىمىزدە ئېغىر دەرىجىگە كېلىدۇ. بۇ نېمە؟ دىنىي تەرەپتە ۋاجىپ. ئەمدى زادى بۇ ئىماننى مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى زادى بىر پادىشاھى بولۇشى كېرەك. يەنى ئەمىرچۇ خەلىپە بولۇشى كېرەك. ئەمدى خەلىپە بولۇش دېگەندىكىن بۇ خەلىپىنى تىكلەشنىڭ ئۆزى شۇ كېرەك. مۇسۇلمانلار ئۆز ئىختىيارى بىر باشلىقنى، خەلىپىنى ئۆزى تىكلىشى كېرەك. تىكلىمىسە ئۇلارنىڭكى، مانا قانداق ئۇلارنىڭكى، مانا ئاشۇ دىنىي ئېتىقادىي ئەمەللىرىنى ئۆز ئىختىيارى قىلىشقا ئۇنى قوغدىمىسا بولمايدۇ. قوغداش ئۈچۈن ئاشۇنداق بىر ئادەم تىكلىسە، ئاندىن كېيىن بۇ ئادەم ئەسكەر ۋە دۆلەتنى قۇرۇپ، ئاندىن كېيىن دۈشمەنلەرنىڭكى، ئۇ دۈشمىنىنىڭكى، دۈشمەنلەر تاجاۋۇزچىلارنىڭكى ئۆزىنىڭكى تاجاۋۇزىچۇ ساقلاپ قالىدۇ. بۇنداق چوقۇلىدۇ. شۇڭا مۇسۇلمانلارنىڭ گەدىنىگە ئىمامنى، ئىمامنىڭ ئۆزىنى، يەنى خەلىپىنىڭ ئۆزىنى تىكلەش كېرەك، ۋاجىپ. بۇ يەردىكى خىلاپ، ۋاجىپ، ۋاجىپ ئەمەس دېگەن خىلاپ شۇدۇركى، جەزمەن ئايا بۇ تىكىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام گەدىن ۋاجىپمىتى ياكى خەلقلەرنىڭ گەدىن ۋاجىپمىتى دېگەن ئىختىلاپ بار. بەزىلەرلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالام گەدىن ۋاجىپتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇش، مۇنداق نېمە ئىش ئارقىلىق دەپ قويغان. شۇ ئادا بولغان. يەنە دەيدۇ، ياق، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ خەلىپىنى مۇئەييەن مەندىن كېيىن ئا بولسۇن، با بولسۇن دەيدىغان ئۇنداق بىر نېمىسى شۇ، ئۇنداق بولمايدۇ، ۋاجىپ ئەمەس. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋەزىپىسى نېمە؟ ئاللا تائالا تەرەپتىن كەلگەن رىسالەتنى ئۆزىنى يەتكۈزۈش. دەپ مۇشۇنداق دەيدۇ. بۇلارنىڭ ھەممىسى دەلىل سەمئىي ياكى ئەقلىي بىلەنچۇ بولغانچۇ گەپ. ھەر ئىككى تەرەپچۇ يا بىر دەلىلنى ئەكېلىدۇ قۇرئان يا ھەدىستىن، مانا ئامى ئەكېلىدۇ، مامى ئەكېلىدۇ. مۇشۇنداقچۇ بولغان گەپ. لېكىن مەزھەپ شۇدۇركى جەزمەن نېمە ئۇ؟ بىزنىڭكى ئېتىقاد قىلغان ما تەرىپىمىزدىكى گەپ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا جەزمەن خەلقلەرنىڭكى گېپىنى ئاڭلايدىغان بىر ئىمامنىڭكى ئۆزىنى توختىتىشچۇ ۋاجىپ. ئۇنى قىلمىساق بولمايدۇ. چۈنكى ئۇنى قىلمىغان ۋاقىتتا قانداق بولىدۇ دېسە، بۇ دۈشمەنلەرنىڭ ئۆزى ئۇ يەرنى بېسىۋېلىپ، ئاندىن كېيىن زېمىننى ئۆزىنى بۇلاپ، ئۇ چاغدا دىنىي ئېتىقاد ۋە نەرسە قىلماي، ئاشۇنداق ئۆلتۈرۈپ، قۇل قىلىپ، ئاشۇنداقچۇ قىلغان گەپ. ئۇلارنىڭكى ئىززەت، ئابرۇي، ئىناۋىتىنى بىردىنبىر قوغدايدىغان، دىنىي ئېتىقادىنى ئەركىن دەرىجىدە قىلالايدىغان ھالەت قوغدايدىغان نەرسە نېمە؟ ئۇنى ھاكىمىيەت. ئۇنى ھاكىمىيەتچۇ قىلىدۇ. زېمىننى قوغدايدىغان، ھاكىمىيىتىنى قوغدايدىغان، ئاشۇنداق ئۆزىنىڭكى قانداق ئۆزىنىڭكى دەپ ئاشۇنداق دىنىي ئىبادەت قىلىقلارنى ھەممىنى قىلىش قوغدايدىغان بىردىنبىر ھاكىمىيەت. مانا بۇ ئېتىبار بىلەن شۇ خەلقنىڭ ئۆزىگە ئۆزىنىڭكى دىنىي تەرەپتىن بولسىمۇ بىر ھاكىمىيەتنى، بىر تىكلەشچۇ، بىر ئىمامنى تىكلەشچۇ ۋاجىپ. ئۇنى قىلمىسا، مانا كۈنىمىزدە كۆرگەندەك ئاشۇ ھالەتچۇ قېلىپ قالىدۇ. نېمىشقا؟ نېمىشقا مۇنداق دەيمىز بۇنى دېسە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۆۋەندە بىر قانچە ھەدىستە مۇشۇ توغرۇلۇقچۇ شۇنداق دېگەن. نېمە دېگەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپتۇ. بىر ئادەم ئەھلى قىبلىدىن، يەنى قىبلىگە قاراپ ناماز ئوقۇيدىغان، بەش ۋاق ناماز ئوقۇيدىغان بىر ئادەمنىڭ ئىچىدىن بىر ئادەم ئۆلۈپ كېتىپتۇكى، ئۇ ئادەم ئۆزىنىڭكى زامان ئىمامىنى بىلمەپتۇ. يەنى ئۆزىنىڭكى زامانى، ئۆزىگە ياشاۋاتقان دەۋردىكى ئاشۇ خەلىپىسىچۇ يوقكەن. ئۇنى بىلمىگەن بولسا، ئۇ چاغدا مانا كۇپۇر، كاپىر ئۆلگەندەك، يەنى جاھىلىيەت، يەنى كاپىر ئۆلگەندەك، كاپىر ھالەتتە ئۆلىدۇ دېگەن. بۇ زاھىر شۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنى قارىغان ۋاقتىمىزدا جەزمەن بىر خەلىپىنىڭكى ئۆزىچۇ مۇئمىن مۇسۇلمانلارغىچۇ بولۇشىچۇ كېرەك. مۇشۇ ھەدىس جەھەتتە. ئەگەر بولماي ئۆلۈپ كەتسە، كاپىر ئۆلۈپ كەتكەندىن كېيىن، كاپىرغا ئۆلۈپ ئېلىشكە ئاپىرىپ قالىدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى، ئۇنى توسىدىغان نەرسە قىلىش نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ. شۇڭا مۇسۇلمانلارنىڭ ئۆزى رەسمىي ئىسلامنىڭكى ئاشۇ دېگەن پىرىنسىپقا ئاساسەن شۇنداقچۇ بولۇشچۇ كېرەك. بىر خەلىپە بولۇشى كېرەك. خەلىپە بولمىسا بولمايدۇ. بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە مۇسۇلمانلارغا ئىگە چىقىدىغان بىر ھاكىمىيەتنىڭكى بولۇشى نەقەدەر نېمە مۇھىم. مەيلى ئۇ ھاكىمىيەتنىڭ شەكلىنى خىلاپەت دەپ قۇرۇڭ ياكى بىلىمى دەپ قۇرۇڭ ياكى ئىشقىلىپ قۇرئاننى ھەدىسنى ئاساس قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ساھابىلىرى ئاشۇنداقچۇ بەكەتكەن، ئاشۇ سايلام ئارقىلىق ئۇنداق بالا-بالا قىلغان ئەمەس. مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ۋاجىپ. مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. ئاندىن كېيىن بۇ رەسمىي ئىسلامىي خىلاپەت بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئورنىدا نائىب بولغان، شۇنىڭ ئورنىدا خەلىپە بولغان بىر خەلىپە دەپ ئېتىقادچۇ قىلىمىز، شۇ بويىچە ئەگىشىمىز. ئۇچۇ قىلىمىز. بۇ ئىسلام خىلاپەت شۇ. مانا بۇ دىننىڭ دۈشمەنلىرى مۇشۇنداق نازۇك مەسىلىلەرنىڭ ئۆزىدىن پايدىلىنىۋېلىپ، مانا مۇسۇلمانلارنىڭكى جەمئىيىتىنى ھەر خىل شەكىلنىڭ ئۆزىدە، مانا بىر ئىسلامىي دۆلەت قۇردى، ئانداق مۇنداق دەپ، مۇشۇ يېڭىدىن تۇغۇلغان ھېسسىياتچان، ئالدىراڭغۇ مۇسۇلمان ھەم ئۇنىڭدىن باشقا ناھايىتى ساپ مۇشۇنداق مۇسۇلمانلارنىڭ ئۆزىنى قالايمىقان قىلىش، ئۇنى ۋەيران قىلىش، يوق قىلىش مەسىلىسىدە مۇشۇنى پايدىلىنىپ قىلىۋاتىدۇ. ئەسلى ئىسلام ھاكىمىيەت قانداق بولدى خەلىپە؟ ئاش پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرغان ساھابىنىڭ ئۆزى، ئاش تۆت ساھابىنىڭ ئۆزى بەكەتكەن، ئاشۇنداق شەكىلدە بولىدۇ. ئۇ چاغدا قىلدۇق دەپ خەقنى ئۇرۇپ، سوقۇپ، ئۇ چاغ زۇلۇم قىلىپ، ئاندىن كېيىن خەقنى قورقۇتۇپ ئۇنداق قىلىش شۇ ئەمەس. ئەسلى ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى ئۇ؟ ئەھكام ۋە ئۇنىڭ باشقا تەلىماتنىڭ ئۆزى بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئەقىل بىلەن بولىدۇ. ئەقىل بىلەن ئاقىلىش ئارقىلىق ئاندىن خەقنىڭكى ئۆزىنى ئۇنى چۈشەندۈرۈپ، ئۆگىتىپ، ئەقىلدە ئۆزى قوبۇل قىلىپ، ئىمانىي جەھەتتە كۈچلۈك، ئاندىن ئاپتوماتىك ھالەت، ئىختىيار ھالەت قىلغان ھالەتتە شەكىللىنىدۇ. ئۇندىن كېيىن ئىجراچى بولىدۇ. بۇ نېمە؟ ئىسلام خىلاپەت بۇ. ئاپىرىپلا ئەكىپ شۇ ئۆلتۈرۈپ قويمىسا مانداق قىلىپ چاپتۇق ئانداق. بۇ ئىسلامنىڭ شەكلى ئەمەس. سىز شۇنداق قىلىپ قالسىڭىزمۇ، ئىسلام ھاكىمىيەت بولغاندىن كېيىن ئۇنى ئاپىرىپ چۇقۇپلا قىلمايسىز. ئۇنى ئەگەر ئاشۇنداق خاتا ئىش قىلىپ قالسا، ئۇنى ئاپىرىپ ئەكىرىپ سولاپ، ئۇندىن كېيىن ئۇنىڭ نەدە قىل دەپ ئۇ چاغدا ئەھلى ئىلمىنى ئەۋەتىپ، ئۇندىن كېيىن خاتا پىكىر بولغان بولسا، ئۇنى چۈشەندۈرۈپ، ئۇنىڭ قارىتا ئەھلى ئىلمىنىڭ شۇنىڭغا لايىق بولغان كىشىلەر ئۇنى چۈشەندۈرۈپ بىلدۈرىدۇ. بىلدۈرگەندىن كېيىن ئەگەر ئۇ خاتانىڭ ئۆزىنى مۇنداق ئۇ ئېڭىدىن زايە قىلىپ قېلىشقا ئىمكان بار تۇرغان، ئۇنى قىلغىلى، ئۇ ئادەم ئۇنىماي، ئۇنى زايە قىلغىلى ئۇنىماي، ياق، مەن شۇنداق تۇرۇۋالغان بولسا، ئاندىن كېيىن مەلۇم مۇددەتتىن كېيىن، ئاندىن كېيىن شۇ ئۇنىڭ ئۆلتۈرۈش شۇ بولىدۇ. ئۇنى ئاپىرىپلا ئۆلتۈرۈشنىڭ نېمىسى شۇ يوق. بۇنداقچۇ بولمايدۇ. شۇڭا مۇشۇندىن مۇشۇنداق نازۇك مەسىلىلەرنىڭ ئۈستىدىن پايدىلىنىپ، دۈشمەنلەر بىكار تۇرماي، مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىغا ئىختىلاپ تېرىپ، بىر-بىرسى بىلەن بىرسى كەلمەيدىغان ھالەتكە قويۇپ قويۇڭ. شۇنىڭ بىلەن بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنى قاندىن كېيىن دۈشمەنلەر بۇنى پايدىلىنىپ، مەن مۇشۇنداق مېنىڭ ئەڭ ئەشەددىي بولغان بىر نەرسە ھازىر دۇنياغا كەلمەكچى دەپ، ئۆزىنىڭ ئەسكەرلىرىنى ئەكىپ، بىچارە مۇسۇلمانلارنىڭ زېمىنىنى ئېلىپ، ئۇ يەر بايلىقىنى بۇلاپ، مۇشۇنداق شۇ ھالەتكە قويۇۋاتىدۇ. مۇشۇنداق ئىش. ئەمدى مۇسۇلمانلارنىڭكى جەزمەن بىر ئەمىر، ئۇمارا، شۇنداق خەلىپىنىڭكى بولۇشى، باشلىق بولۇشىنىڭكى ئۆزىنىڭكى بىر دەلىل ئاشۇ. ئۇ دەلىل ئاشۇ ھەدىس. ئىككىنچى دەلىل، پۈتۈن ئۈممەتى ئىسلامىيە قىلدى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولغاندىن كېيىن مۇھىم ئىشلارنىڭكى ئەڭ مۇھىم بولغان ئىش بولغان نېمە قىلدى؟ ئىمامنى تىكلەش بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپنە قىلماي تۇرۇپلا ئالدىدىن بۇلار نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئورنىغا نائىب بولىدىغان ئەبۇ بەكرىنى تىكلىدى. تىكلىگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئەبۇ بەكرى قالغان ئىشقا ھەممىسى ئىگە بولۇپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى نەگە دەپنە قىلىش، قانداق قىلىش ۋە ئۇ ئىشلارنىڭ ھەممىنى شۇ چاغدا قىلدى. مانا مۇشۇنى قارىغان ۋاقتىدا ھەر بىر مۇسۇلمانلارنىڭ ئۆزىگە جەزمەن مانا ئىسلام مۇسۇلمانلارغا بىر خەلىپە بولۇشى كېرەككەن. بىر مىنۇت، بىر سېكۇنت كەپ قالسىچۇ، ئۇ كەپ قېلىش بولمايدىكەن. ھەتتاكى ئىلگىرى قىلدى ئەمەسمۇ، بۇلار شۇ ئىمام خەلىپە تىكلەشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپنە قىلىشقا ئىلگىرى قىلدى ئەمەسمۇ؟ دەپنە قىلىپ ئانا قىلدى دېمەستىن، دەپنە قىلىپ بولۇپ ئانا قىلدى دېمەستىن قانداق قىلدى؟ پادىشاھ تىكلىۋېتىپ ئانا قىلدى دېدى. شۇنىڭغا ئوخشاش بۇ ئىشنىڭ ئۆزىنى ھەر ئىمام، مانا تۆت خەلىپىنىڭكى ھەر بىرسى ئۆلگەندىن كېيىن شۇنداق بولدى. ئەبۇ بەكرى ۋاپات بولغاندىن كېيىن دەپنە قىلىشنىڭ ئالدىدا خەقلەر يىغىلىپ، سەقىفە بەنى سائىدىنىڭ نېمىسىگە، كىمنى قىلىشنىڭ ئۆزىنى نېمە قىلىپ، ئۇنىڭدىكى ئىتتىپاق ئۆمەر كەلدى. ئۆمەر رەزىياللاھۇ شېھىت بولغاندىن كېيىن دەپنە قىلىشنىڭ بۇرۇن شۇ ئىش بولدى. ئوسمان رەزىياللاھۇ شۇنداق بولدى، ئەلى رەزىياللاھۇ مانا مۇشۇنداقچۇ بولدى. ۋە ئېنىڭ ئۈچىنچى جەزمەن شەرئىي ۋاجىپ بولغان ئەمەللەرنىڭكى كۆپىنچىسى مانا بۇ ئىمام ئۈچۈن قاراپ قالىدۇ. ئۇ ئىمام قاراپ قالىدۇ، باشلىق قاراپ قالىدۇ. ھازىرقىدەك ھەر ئادەم ئۆزىگە ئورۇن ئەمەس. مانا بۇ دۆلەت ئىگىلىرىگە، دۆلەت باشلىقلىرى بولغان ئاشۇ نېمىگە، خەلىپە ئۆمەرگىچە قاراپ قالغان ئىشلارچۇ بار. قانداقكى، مانا ئۇنىڭغا ئۆزىنىڭ سۆزى بىلەن نېمە قىلدى؟ ئىمام نەسەپى ئىشارەتچۇ قىلدى. ئىشارە قىلىپ دېدى. مۇسۇلمانلار مۇسۇلمانلار ئۈچۈن بىر ئىمامدىن لازىم. ئىمامدىن لازىم. يەنى شۇ ئىمام دېگەن گەپ دىنىي لەپزى. دىنىي بىر گەپ بولۇپ، شۇ مۇسۇلمانلارنىڭكى دىنىي ئىشلىرىنى ئۆزىنى باشقۇرىدىغان، شۇنىڭ بىلەن بىرلىكتە دىننى ئاساس قىلغان، ئىسلامنى ئاساس قىلغان بىر دۆلەتنى قۇرۇپ، ئۇنىڭ ئۈچۈن شۇ بويىچە ئىدارە قىلىپ، مۇسۇلمانلارنىڭ ئۆزىنى ئاشۇنداق تاجاۋۇزچى ياۋ ئىنسانلارنىڭ ئۆزىنى قۇتقۇزۇپ، بۇنىڭ ئۈچۈن مۇداپىئە قىلىپ، ئۇنى قوغداپ، قۇرئان ھەدىس بويىچە ھەر ئادەم ئۆز ئەركىنلىكى بىلەن ئەمەل قىلغان مۇشۇنداق قىلىش ئۈچۈن بىر ئىمامچۇ لازىم. ئىمام بولمىسا بولمايدۇ. كېيىن تۇرىدۇ بۇ، مانا مۇسۇلمانلارنىڭ ئەھكام يۈرگۈزۈشىنى يۈرگۈزۈپ تۇرىدىغان بىر ئىمامچۇ لازىم. شۇنىڭدەك ئۇلارنىڭكى مانا جازانى تۇرغۇزۇش ۋە ئۇلارنىڭكى چېگرىنى ئېتىش ۋە ئۇلارنىڭ ئەسكەرلىرىنى نېمە قىلىش، تەييارلاش، ئۇلارنىڭ سەدىقىلىرىنى ئېلىش، شۇنىڭدەك مانا غالىب كەلگەن، ئاشۇ تاجاۋۇز قىلماقچى بولغان ئاشۇنداق دۈشمەنلەرنى ئۇنى يانچىش ۋە ئوغرى، يانچۇقچى، بۇلاڭچى دېگەن ئىشلارنى نېمە قىلىش، ئۇنى يوق قىلىش، ئۇنىڭ ئۈچۈن مۇداپىئە قىلىش. شۇنىڭدەك بايرام، جۈمە نامازلارنىڭ ئۆزىنى تۇرغۇزۇش دېگەندەك، مانا مۇشۇنداق بىر نېمىلەر بار، ئىشلار بار. مانا بۇ ئىشلارنىڭكى ئۆزى كىم قىلىدۇ؟ شۇ دۆلەتنىڭكى ئىگىسى بولغان، مۇسۇلمانلارنىڭ ئىگىسى بولغان، باشلىقى بولغان ئەمىر ئۇمارا خەلىپىلىرىچۇ قىلىدۇ. شۇنىڭدەك مانا مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا بولغان تالاش تارتىشنىڭ نېمىسىنى ئۇنىچۇ كېسىپ، ئۇنىچۇ بىتەرەپ قىلىش. شۇنىڭدەك گۇۋاچىلارنى، مانا ئاشۇ ھەقلەرنىڭ ئۈستىدە بولغان ھەر بىر ئادەمنىڭ گۇۋاچى بار. ئۇنى نېمە قىلىش؟ ئۇنى قوبۇل قىلىش. شۇنداق كىچىك قىز ئوغۇللارنىڭكى ئاتا-ئانىسى يوق بولغان بولسا، ئۇنى توي قىلىپ بېرىش دېگەندەك، ئۇنىڭ ئەۋلادى يوق. شۇنداق ئولجا ئالغان ئولجا بولسا، ئۇنى تەقسىم قىلىش. مانا بۇلارنىڭكى ھەممىسى بىر ئادەمنىڭ ئىشى ئەمەس. پۈتۈن مۇسۇلمانلارنىڭكى كوللېكتىپ شەكلىدە بولغان، مانا جامائەت شەكلىدە بولغان كىشىلەرنىڭ ئومۇمىيچۇ ھەققى. ئۇنداق بولغاندىكىن بۇنى رەسمىي تۇرغۇزىدىغان بىر دۆلەتنىڭ ئىگىسى بولغان خەلىپە ياكى ئىمامچۇ لازىم. مەيلى، ئۇنى ئىمام دەپ ئاتىسىڭىز مەيلى، مەيلى خەلىپە باشلىق دەپ ئاتىسىڭىز مەيلى. لېكىن ئۇنىڭكى قۇرۇلۇش شەكلىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەسھابلىرى بولغان تۆت ساھابىنىڭ ئورنىچۇ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ ئۇ خەلىپىچۇ بولىدۇ. شۇنىڭغا ئوخشاش بولىدۇ. مۇنداقچۇ بولىدۇ. ئەگەر دېيىلسە، نېمە ئۈچۈن دۇرۇس بولمايدۇ كۇپايە قىلىش شەۋكەت ئىگىسىغا ھەر ناھىيەدە؟ يەنى ھەر تەرەپنىڭ ئۆزىدە، ھەر تەرەپنىڭ ئۆزىدە كىم قايسى تەرەپتە، ناھىيە دېگەن ناھىيە تەرەپ دېگەن گەپ. يەنى ھەر بىر ئىقلىم، ھەر بىر رايوننىڭ ئۆزىدە ئابرۇيلۇق ئىنسان بولسا، شۇ بولسا بولمامدۇ؟ ئۇنىڭغا ئاپىرىپ ئىمام تىكلەشنىڭ نېمە ھاجىتى بار؟ شۇ ئىش شۇ قىلىپ كەتمەمدۇ؟ قەيەردىن ۋاجىپ بولىدۇ؟ مەن ئۇ كىشىگە رىياسەتۇل ئاممىنى تىكلەش قەيەردە قانداق ۋاجىپ بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا بىزنىڭ دەۋرىمىزدىكىدەك. ئۇ رىياسەت ئاممىگە پۈتۈن مۇسۇلمانلارغا ئىگىدارچىلىق قىلغان بىر ئىمامنى تىكلەش نېمە ھازىر يوق. ئۇنداق بولغاندا ھەر يەردىن ئۆزىگە لايىق بولغان، مويسىپەت، گېپى ئۇنايدىغان ئاشۇنداق كىشىلەرنى قىلساق بولمامدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇ نېمە ئىش بولمايدىكەن دېسە، دەيمەن، دەيمىز. بۇ ئىشنىڭ ئۆزى مانا نېمىگە ئاپارمايدۇ ئۇ؟ مۇنازىئەتنى ۋە بىر قىلغان، مانا دىننىڭ ۋە دۇنيانىڭ ئىشىنى ئۇ چاغدا بۇزىدىغان، مۇشۇنداق تالاش-تارتىش، مۇشۇنداق ئۇرۇش ئىشىنىڭ ئۆزىنى ئۇ يەرگە نېمە قىلغانغا نېمە قىلىدۇ، بۇ ئىشنىڭ ئۆزى ئاپىرىدۇ. قانداق؟ ئابرۇي، ئىناۋىتى، بۇ ئۇلۇغ ئادەمتى، چوڭ ئادەمتى دەپ قويساق، شۇ ئادەم بىر تەرەپ قىلسۇن دېسەك، ئۇ چاغدا بۇ ئىشنىڭ ئۆزى ئۇ دۇنياۋى ئىش، تالاش-تارتىشنى بۇ يەرگە ئاپىرىپ قالدى. نېمىشقا؟ ئۇنىڭكى نېمىسى ئۇلۇغ بولغان بىلەن ئۇنىڭ كۈچى بولمىسا، ئۇنى نېمە ئىش قىلىسەن دەپ، ئۇ چاغدا گەپ سۆزلەر قىلغىلى بولامدا؟ بولمايدۇ. ئۇنىڭدىكى، ئاندىكى بۇ گېپى ئۇنىماي، بۇنىڭ گېپى ئۇنىماي، ئاندىن ئوتتۇرا بىلەن چىقىپ، مۇشۇنداق چىقىپ قالىدۇ. ئۇ بولمايدۇ. ئۇنداق بولسا، ھەر ناھىيەنىڭ ئۆزىدە ئاشۇنداق قىلىش بولمىسا، تەرەپنىڭ ئۆزىدە، ئۇنداق بولسا، ئاشۇنداق، مانا ئاشۇ ھېلىقى ئومۇميۈزلۈك شەۋكەت، يەنى ئومۇميۈزلۈك ئاشۇنداق ھەممىنىڭ گېپىگە ئۆتىدىغان، ئېتىراپ قىلىدىغان بىر ئادەمنى ئۆزى تىكلەيلى دەمسە. بولسۇن بولمامدۇ؟ ئىمام بولسۇن ياكى ئىمامنىڭ غەيرى بولسۇن دېسە، چۈنكى ئىشنىڭكى مۇنتەزىم بولۇشى شۇنىڭ ھاسىل بولىدۇ. شۇنىڭ ھاسىل بولىدۇكى، شۇ يەردىكى ئاشۇ ئىنسانلارنىڭ ئىچىدىن چىققان ئەڭ مويسۈپەت، ئەھلى ئىلىم، ئۇلۇغ كىشىلەرنىڭ بىلەن بولىدۇ. ئۇنداق ئىمام تىكلەشنى شۇ بىر تەرەپ قىلسا بولمامدۇ؟ قانداقكىن، تۈركلەرنىڭ دەۋرى شۇنداق بوپتىكەن. دېسە دەيمىز. نەم، ئۇنىڭ بىلەن دۇنيا ئىشلىرىنىڭكى بەزى ھاسىل بولىدۇ. لېكىن دىنىي ئىشنىڭكى كۆپىنچىسى نېمە ئىش قىلىدۇ؟ تەسىر قىلىدۇ. بولمايدۇ، ئاقمايدۇ دەيدۇ ئۇنىڭ بىلەن. ئۇ ئابرۇي ئىناۋەت دەپ قويغان بىلەن ئۇ بىلمىسە قانداق بولىدۇ؟ بولمايدۇ دەيدۇ. مانا بۇ، مانا ئاشۇ خىلاپەتكە كېلىشنىڭكى مەقسىتىنىڭ ئەڭ مۇھىم مەقسەتنىڭ بىرسى شۇ، مانا مۇشۇ. مۇشۇ، قانداق؟ دىنىي تەرەپتىن بولغان، دىننىڭ ئۆزى، ئاساس دىنىغا ئىگە چىقىپ، شۇ قىلىش ئارقىلىق دىنىي مەسىلىلەرنىڭ ئۆزى ئۇچان زىيانغا ئۇچراپ كەتمىسۇن، ئۇچۇ مۇنداق بىر ئىش بولمىسۇن دەپ شۇڭا خەلىپە تىكىدىغان گەپ. خەلىپە تىكتى دېگەن گەپ، دىنىي ئىشلارغا ئۇ ئادەم ئىگىدارچىلىق قىلىپ، دىن تەرەپتە بولغان پۈتۈن مەسىلىلەرنىڭ ھەممىسى ئىگە چىقىپ، دىننى ھاقارەتلەمدۇ، كەمسىتىپ كىم قىلىۋاتىدۇ، كىم دىننىڭ ئىشىنى كىم ئەمەل قىلمايۋاتىدۇ دېگەنلىك بۇنىڭ ئىگە چىقىپ بىر تەرەپ قىلغان گەپ. بۇ دىنىي خەلىپىنىڭ ئۆزىچۇ، خەلىپە دېگەن گەپنىڭ ئۆزىچۇ، شۇ ئىشنى قىلىدۇ. ئەمما ئاچۇ ھەر رايون ياكى ئومۇميۈزلۈك، ھەر رايوندا ياكى ئومۇميۈزلۈك ئاش گېپى ئۆتىدىغان ئالىم ئۆلىمانىڭكى ياكى ئابرۇي كىشىنىڭ ئىلى قىلىش بۇ ئىشنى قىلالمايدۇ دەيدۇ. شۇ قىلالمايدۇ. شۇڭا بىز نېمە دەيمىز ئۇنى؟ ئاشۇنداق قىلىش ۋاجىپ، شۇ دەيمىز. ئەگەر دېيىلسە، ئاندا بىر زىكىر قىلىندى، شۇنىڭ بىلەن خىلاپەت 30 يىلكەن دەپ مۇشۇنداق دېيىلدى. دېگەندىن كېيىن ئۇ چاغدا خىلاپەتتىن، خەلىپىلەردىن كېيىنكى خۇلىپا راشىدلاردىن كېيىنكى زاماننىڭ ئۆزى ئىمامدىن خالىي بولۇپ قېپتۇ ئۇنداق بولسا. ئىمام يوق بولۇپ قېپتۇ، ئۇ چاغ قانداق بولدى؟ ئۇ چاغدا ئۈممەتنىڭ ھەممىسى ئۇ چاغدا ئاسىي بولامدا؟ ئۇ چاغدا بۇلارنىڭكى ئۆلۈشى جاھىل ئۆلگەندەك، كاپىر ئۆلگەندەك بولۇپ قالمامدۇ؟ دەپ مۇشۇنداق دېيىلسە، دەيمىز. جەزمەن يۇقىرىدا ئۆتۈپ كەتتى، مۇراد ئۇ يەردىكى خىلاپەت كامىلە دېگەن گەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەندىن كېيىن مانا 30 يىل خەلىپە بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى كامىل، مۇكەممەل. مەن قانداق قىلغان بولسام، شۇ پېتىم ئەينەن مۇشۇنداق كامىل، ھەر تەرەپتىن لايىق بولغان خەلىپە قىلىدۇ دېگەن گەپ. ئەمما ئۇنىڭدىن كېيىن 100% بولمايدۇ، ئەمما كەمتۈك قىڭغىرچۇ بولىدۇ دېگەن گەپ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئۇنىڭدىن كېيىنكى ئاشۇنداق بولغان بولسىمۇ، ئۇ سەل قىڭغىر كەمتۈكچۇ بولغانلىق، ئۇ بولغانلىق دەيدۇ. ئەمدى، ۋە ئەگەر ئۇنى ئۇنتۇلۇپ قالسىمۇ 30 يىل دەپ، مانا خىلاپىتىنىڭكى ئۆزىنىڭكى دەۋرى تەقەززا قىلىدۇ ئىمامەتنىڭكى، ئىمامەتسىز. يەنى ئىمام بولمىسىمۇچۇ ئوشۇ خىلاپەت بولۇش بولىدۇ. نېمىشقا؟ شۇنىڭ جەھەتتىكى جەزمەن ئىمام دېگەن ئام. لېكىن بۇ ئىسلاق ئانىدا ئىسسىكى بۇنى بىز مانا بىر قويما ئۈچۈن نېمە قىلمىدۇق، تاپالمىدۇق، بەلكى شىئىدىن تاپتۇق. مانا ئەھلى سۈننەدىن بۇ يوقكەن. پەقەت شىئەدە باركەن. شىئەنىڭ ئېتىقادىدا ھەر قانداق ۋاقىت ئۆزىدە شۇ شىئە دىنىدىكىلەرگە ئۇنى قوماندانلىق قىلىپ ئىدارە قىلغان، باشقۇرىدىغان بىر ئىمام لازىم. ئىمامچۇ لازىم. ما ئەھلى سۈننىنىڭكى ئۆزىدە ھېچقانداق ۋاقىت بۇ ئىشقا ئەھمىيەت بېرەلمەپتىكەن. بۇ يوقكەن. شۇ كۈنىمىزگە كەلگۈچە بولغان شىئە ياشىغان يەرنىڭ ئۆزىدە ئىمام بار. شۇ ئىمامنىڭكى ئۆزىنى مانا ئاش پەيغەمبەرنى ھۆرمەتلىگەندەك، ئۇنىڭكى بۇيرۇقىنى ئاجايىپ بەك ئىجرا قىلىدۇ. شۇ ئاش ئىمامنىڭ ئۆزى بىر مۇددەت سۈكۈتىدە ئۆلۈپ كېتىپ قالسا، بىكار قالسا بولمايدۇ دەپ، ئۆلۈپ بولغۇچە دەرھال دەپنە قىلىپ بۇ ئىشنى قىلىدۇ. مانا بۇ ئىمام دېگەن پۈتۈن ئىشنىڭ ھەممىسىگە ھوقۇقچۇ ئىگە. ئەمدى شۇ جەھەتتىن دەيدىلەر ئۇلار، مانا 30 يىلنىڭكى خىلاپىتىگە، 30 يىلنىڭكى ئىماملىرىنىڭكى خىلاپىتىگە قايىل بولىدۇ. نېمىگە؟ ئۇلارنىڭكى ئىمامسىز. يەنى ئۇ 30 يىل خەلىپە بولدى، ئەمما بىز ئىمامىمىز ئەمەس. دەيدۇ. ئەمما خۇلەپائى ئابباسلاردىن كېيىن كەلگەن ۋاقتىدا ئىش تېخىمۇ مۈشكۈل. خۇلەپا ئابباسىيلاردىن كېيىن مۇشۇنداق كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە بولدى؟ ئۇلار يىقىتىپ، مانا موڭغۇلنىڭكى نېمىسى، ئۇندىن كېيىن ھەر يەرنىڭ ئۆزىدە خەلىپە ئاشتاق دېگەندەك كىچىك-كىچىك ئاشتاق ئىمپېراتور دۆلەت دېگەندەك پاشىلىپ كەتتى. ئۇ چاغدا ئۇ يەردە ھەم ئىماممۇ يوق، ھەم خەلىپىمۇ يوق. ئۇ چاغدا بۇنىڭكى ئەھۋالى قانداق بولىدۇ؟ ئۇ چاغدا ئۇلار ئۇ ئىشنى قىلالمىدى. ئۇ مۇسۇلمانلار بولمىغان ياۋ تەرىپىدىن، كاپىرلار تەرىپىدىن ئىستىلا قىلىندى. ئىستىلا قىلىپ، ئۇلارنىڭ زېمىنىنى ئېلىۋالدى، ئۇلارنى مۇستەملىكە قىلدى. مۇستەملىكە قىلغاندىن كېيىن، ئۇلارنىڭ ئۆزى ئەمدى بىزگە بىر ئىمامنى تىكلەيلى، ھېچ بولمىدى دېگەندە دېسىمۇ، ئۇنى ھەرگىزچۇ قىلالمىدى. ئۇنداق بولغان چاغدا بۇ ئادەملەرنىڭ ئەھۋالى قانداق بولىدۇ؟ كۈنىمىزگە كەلگۈچە ئەمدى. ئەمدى ئابباسىيە خەلىپىدىن كەلگەندىن كېيىن ئىسلامىي خىلاپەتنىڭكى ئەڭ نېمىسى نېمە؟ خۇلەپا راشىد. ئۇندىن كېيىن ئۇمەۋىيە، ئۇندىن كېيىن ئابباسىي. ئۇنىڭدىن كېيىن ئاندىن مانا نېمىلەر كەلدى؟ سەلجۇق. ئۇندىن كېيىن ئەرەب بولمىغان باشقا مىللەتلەرچۇ چىقتى. ھەر تەرەپتىن. ئوتتۇرا ئاسىيا، مۇشۇ ئىران دېگەنلىدەك، ئۇندىن كېيىن ھىندىستان دېگەنلىدەك يەردىنچۇ چىقتى. چىققاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن شۇ شەرقىي نېمە، ماۋۇ شىمالىي ئافرىقا، مانا مۇشۇ غەرب تەرەپتىكى، ئۇ يەردىنچۇ چىقتى. بۇ ئەرەب بولمىغان مىللەتلەرنىڭ ئىچىدىن مۇشۇنداق بىر ھاكىمىيەتچى چىقىپتى. ئۇلارنى خەلىپە شۇ دېمىدى ھېچكىم. ئۇنداق بولغاندىكىن بۇلارنىڭكى ئىشى نېمە دېيىشلىك؟ مانا ھازىرقى ما ئادەم تېخى 700 يىلنىڭ ئالدىدا يېزىۋاتقان كىتاب بۇ. ئۇنىڭدىن كېيىن بۇنى بىزنىڭ ھازىرقى دەۋرىمىزدىچۇ ھېچقانداق بىر نەرسە يوق. ئۇنداق بولغاندىكىن، ھەدىسكە ئاساسەن قانداق قىلىدىكەنمىز بىز؟ كاپىر ئۆلگەندەك ئۆلىدىكەنمىز. بۇ چاتاق. شۇڭا بىز دەيمىز، ھاكىمىيەت قۇرۇش، ئىسلامىي ھاكىمىيەتنى رەسمىي تۇغۇپ، توختىتىپ، مانا شۇ خۇلەپا راشىدقا ئاساسەن ئاشۇنداق ئىسلام ھاكىمىيىتىنى قۇرۇشىمىز، سابىت داموللام قىلىپ بەرگەن ئاشۇ ھاكىمىيەت تۇغۇشىمىز، ئاشۇنى بارلىققا ئەكېلىشىمىز ۋاجىپ. شۇ بويىچە بىز ھەرىكەت قىلىمىز دەيمىز. نېمىشقا؟ چۈنكى شۇ بولمىسا بىزنىڭ ئەھۋالىمىزنى ھازىر نېمە قىلىۋاتىمىز، ئۇنى كۆرۈۋاتىمىز. مۇشۇ ئېچىنىشلىق ئەھۋالغا كېلىپ قالىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.